مصنوعی خوشیاں چہ پر انت۔ مرچیگیں دنیا ظاہرا چو کافر ءِ قبر ءِ پیما بہار گندگ کئے، لیکن آئی ءِ اندر ءَ ہر کسیگا بچار، جہنم ءِ آس ءِ پیما تمامیں وجود مردمانی سوچگ ءَ۔ ظاہری خوشی، ظاہری بہار، ظاہری شان و شوکت ہچ کار نہ۔ تا وقتے تک کہ آئی اندر ءِ توکا سکون اور خوشی آئی را نصیب مہ بی۔ فرمائنیتیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، والذی نفسی بیدہ، دنیا ءِ مردم بے باور انت۔ درآمدان ءَ سوچ، وتیگ ہم بے باور انت۔ یعنی ہما مردم کہ وتا مسلمان گوشاں، وتا محمد ءِ امت گوشاں، آیانا بھی رسول ءِ ہبر ءِ سرا اعتبار نئے، مجبور ایں کہ رسول سوگند بوارت نی ہبر بکن۔ فرمائنیتی، والذی نفسی بیدہ، قسم ہما ذات ءِ کہ منی جان و منی روح کہ استیں ہمائی قبضہ ءِ توکیں۔ رسول اللہ سوگند ورگیں۔ قسم ہما ذات ءِ کہ محمد ءِ جان مائی قبضہ ءِ قدرت ءِ توکیں۔ لو تعلمون ما اعلم، ہما چیزے کہ منا معلومیں، اگر شمارا معلوم ببیتینتیں، لبکیتم کثیرا ولضحکتم قلیلا، گڑا شما گیشتر گریتگا اور کمتر شما کندتگ۔ شمئے دپ ءِ کندگ جور بیتگ اتاں اور شمئے چمانی ارس یک ساعتی ءَ ہم بند نہ بیتگ اتاں۔ ہمینچو خشیت اور ہمینچو خوف خدا ءِ پیدا بیتگ ءَ شمئے دل ءِ توکا۔ بلے افسوز ایں کہ شما چونکہ آ چیزانا دنیگا نہ زانے کہ منش زاناں، آ ہبراں شما نہ گندگائے کہ منش گندگایاں، پمشکا شما غفلت ءِ توکائے اور شمئے روچ و شپ پہ کندگ گوزگایاں، پہ خوشی گوزگایاں۔ عزیزان محترم، مسئلہ شمارا سمجھائیناں۔ انسان داں کہ نوجوان ایں، جوانی عمر ءِ توکیں، آئی ءَ را بایدیں کہ خدا ءِ خوف ءَ وتی وجود ءِ توکا غالب بکاں، چہ خدا ءِ رحمت و امیداں چہ۔ پرچہ جوانی سرکشی ءِ زمانہ ایں۔ داں کہ خدا ءِ خوف ءِ زمزیلانی گوما تو نفسا را نہ بندے، اے نفس کہ استی تئی سرکشیں ترارا یا غاری ءِ توکا دور دنت۔ جوانی ءِ توکا خدا ءِ خوف اور خشیت ءَ وتی سرا غالب بکاں، اور پیری ءِ وقتا کہ موت نزدیکیں، گڑا خدا ءِ رحمتانا وتی دل ءِ توکا زیادہ پیدا بکاں، تاکہ تئی موت ہنچیں شریں نمونہ یے بہ بی کہ تو امیدوار رحمت خدا بہ بی ءُ بروئے۔ پرچا کہ بندہ ہر حالتی ءَ کہ مریت، خدا آئی ءِ گوما ہما معاملہ کنت۔ اگر ناامیدی ءِ حالت ءِ توکا مری، دیما ہمیشہ اللہ ءِ رحمتاں چہ ناامید بیتے۔ اور اگر گوں امید اور رحمتانی گوما خدا ءِ رحمتانی امیدوار بیتے مریتے، تو اودا ہم آئی ءَ را خدا ءِ رحمت سہارا دینت۔ عزیزان محترم، پمیشکا نصیحت کتا مارا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وقتے کہ شما گندے شما یک براتے یا شما یک عزیزے، نی آئی آخری وقت روگیں، آ وتی گناہ یاد کا، آئی چمانی